مشاهدي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. في حلقة اليوم سأقدم لكم موضوع في هذا الدرس الجديد VPN ميكانيزم بروتوكول IP Security. ميكانيزم بروتوكول IP Sec كما تلاحظون معي جيدا. إذن نتعرف على بروتوكول. ما هو البروتوكول IP Sec؟ هو بروتوكول دو كريبتاج اودنتيفيكاسيون سيغ لا كوش ريزو بين السيرفور والكليون. اذا بروتوكول كريبتاج كما هو الكريبتاج شيفرومون ايدونتيفيكاسيون يعني لوغين والمود باس. بروتوكول هو اوفير بور سيكوريزي، يعني بروتوكول خاص بلا سيكوريتي ديال لي كومونيكاسيون. ملي كنقولوا كومونيكاسيون بروتوكول هو ديال تونيل. اي بي سيك هو بروتوكول تونيل اونتر سيرفور بي سي كليون. بي سي كليون جميع لي بي سي لي كونيكتين فيا سيرفور. بروتوكول اي بي سيك هو سوليسيون بوغ لارج ريزو سيكوريزي، يعني سيتادير هو سوليسيون بالنسبه لي سوسيتي اللي عندهم لي زاجونس او لي فيليال ريبارتي، يعني موزع جغرافيا. اذا هو سوليسيون بالنسبه باش سيكوريزي كومونيكاسيون بين السياج مع الفروع. او كنتكلموا هنا على VPN سيت تو سيت. لافونتاج دو اي بي سيك هو بروتوكول هو ستاندار خاص بالشيفرومون. يعني كنقولوا الشيفرومون عندنا لي زالغوريثم دو شيفرومون او اس دي او اس تريبل دي او اس ام دي 5 اس اتش ا. l'intégrété يعني c'est-à-dire les données non modifiées, les données encryptées et ou compressive tunnel. l'authentification شرحتها هي اللوغين والمود باس pour le commerce réseau. هنا l'implémentation يعني هو في شفافية transparent dans l'infrastructure réseau. l'infrastructure réseau هنا كنقولوا هي tunnel. و VPN l'avantage ديالو هو solution sécurité les retours bien sûr au PC, يعني tous les PC et les serveurs. اي بي سي basé على notion sécurité association sécurité الاس ا. الاس ا هي بروتوكول سو اي بي سي هي اسوسي مع بروتوكول اي بي سي. وهي مبازي على لا بوليتيك سيكوريتي التاليه، يعني الالغوريثم شيفرومون. ملي كنقولوا لا تونيل يعني ملي كنتكلموا على تونيل يعني كاين شيفرومون بوغ ترانسبورتي لي دوني ا ترافير لا تونيل. كاين الشيفرومون او اس، هادي الالغوريثم شيفرومون. كاين عندنا الالغوريثم لودونتيفيكاسيون اللي كيتيدونتيفي المود باس و لي كليون لوتيليزاتور اس اتش ا. كلي بارطاجي بوغ اون سيسيون اللي كيبارطاجي لي كلي للسيسيون بين السيرفور و الكليون. هي هذا البروتوكول انترنت كي اكسشينج لا ديغي دو في دو اس ا. جيد. هنا اكزامبل دو اس ا. اس ا عندنا ديستيناسيون ولا ادريس بي ديستيناسيون بروتوكول انكابسيلاسيون سيكوريتي الاندكس. هنا المود تونيل بيان سور مود تونيل هو ديال باسكو حنا كنوتيليزيو لي بي سي هو مود بروتوكول دو تونيل. الالغوريثم اللي مستعمل هو الالغوريثم شيفرومون او اس. كلي دو شيفرومون ديال يعني ديال الكريبتاج هي هادي. l'algorithme d'identification SHA وكاين SHA SHA2. كلي d'identification هي هادي. politique sécurité يعني هنا الشيفرومون. date d'expiration les paramètres sécurité association SA. donc اللي كيكونتيا بارامتر دو سيكوريتي سويفون. اس بي اي سينيفي سيكوريتي بارامتر اندكس بارامتر دودونتيفيكاسيون. شنو هي بارامتر دودونتيفيكاسيون؟ هي لي زالغوريثم ولا طاي ديال الكلي. هنا بارامتر دو شيفرومون. واش عندنا في بارامتر شيفرومون؟ عندنا دائما كنهضروا على بارامتر شيفرومون. عندنا لي زالغوريثم و لونغور دو ميساج لا ديغي دو في دي كلي كي لايف تايم ديغي دو في اس ا. يعني ديغي دو في اس ا يعني اس ا لايف تايم. مود دو بروتوكول. هنا بروتوكول هنا ترونسبور تونيل. ترونسبور نقدرو نزيدو تونيل هنا اش كاين ترونسبورتي لي دوني اترافير تونيل.
هاد الاس ا لاش كيصلح عاوتاني كيصلح لا كومونيكاسيون ديال بيديريكسيونيل، يعني الكومونيكاسيون يعني اللي كيكون ذو اتجاهين، ديال الترافيك اللي دايزه من السيرفور ا للسيرفور بي او من الروتور ا للروتور بي، يعني كتكون كومونيكاسيون بيديريكسيونيل دائريه. دونك حنا كنبغيو محتاجين ندو اس ا. هاد اس ا كتكون هي في لي روتور. هنا الوصف ديال الاي بي سيك بروتوكول انترنت بروتوكول سيكوريتي. دونك الوصف ديالو يتكون من 3 اجزاء او من 3 اوامر اساسيه. من لودنتيفيكاسيون اللي كنقولوا هي هنا عندنا فيها لادريس اي بي الماك اللوغين باسورد ديال اليوتيليزاتور. عندنا الانتيغريتي يعني لي دوني اللي عندنا اللي دايزين في التهنيج ما يكونوش مضيفين اللي غاديين في الريزو من سيرفور. والشيفرومون قلنا هو الكريبتاج. وعندنا لي زالغوريثم ديال الشيفرومون. هنا عندنا هاد المجسم هذاك اللي غنشوفو عندنا هنا الاي بي داتا او لي دوني دو لادريس اي بي انكريبتي. هنا هي لونطيت ديال الاي بي سوك، يعني لونطيت ديالها الهيدر لونطيت اش عندنا فيه. عندنا بروتوكول اودنتيفيكاسيون هيدر وبروتوكول سيكوريتي انكابسول اللي كي انكابسل لنا لي باكي. هاد البروتوكول او اس بي كي انكابسل لي باكي. هنا الاي بي هيدر هي لونطيت ديال لادريس اي بي. مكونات الاي بي سوك. دونك هاد البروتوكول سيكوريتي اش فيه مناش كيتكون؟ قلنا الاودنتيفيكاتور ديال لونطيت ديال لادريس اي بي هو هذا اش، يعني لونتيفيكاتور ديال لونطيت ديال لادريس اي بي. لونكابسيلاسيون سيكوريتي بايلود هو هذا البروتوكول هذا. بروتوكول ديشونج دي كلي. دائما كي كنتكلموا على الفلسوني كنتكلموا على في لا سيكوريتي على البروتوكول ديشونج دو كلي سيستيون، يعني الميكانيزم. دونك هذا هو الميكانيزم ديال البروتوكول اي بي سي كي شونجمون ديال ليشونج ليشونج ديال لي كلي دو سيسيون. عندنا انترنت كي اكشينج هذا هو المكلف بالليشونج ديال لي كلي بين السيرفور وبين البي سي كليون. عندنا بليس بروتوكول ايزا كا ام بي انترنت سيكوريتي اسوسياسيون اند كي مانجمنت بروتوكول. دونك هذا البروتوكول هو اللي كيجيري لنا لي كلي و شونجمون ديال اس ا سيكوريتي بين الانترنت وبين السيرفورات السيرفور و بي سي كليون. بروتوكول هنا اش اللي شرحتو دابا. دونك الخدمه الرئيسيه عندهم هو كياجوطي داتاغرام اي بي كلاسيك. كياجوطي فيها شنو هو؟ كياجوطي فيها هذه داتاغرام اي بي سي، كياجوطي فيها واحد لو شوم واحد الحقل ضروري نيسيسير باش بوغ ريسيبسيون دو فيريفي لوثنتيسيتي. دونك هذاك الحقل يستقبل لي دوني كيفيريفي لوثنتيسيتي، يعني كيصادق عليها واش لو كاين هذاك لي دوني عندها اوثنتيسيتي ديالها ولا لا في داتاغرام دي دوني انكلوز دون لو داتاغرام كي هو كيفيريفي لوثنتيسيتي ديالها. هاد البلوك ديال لي دوني وكيسميتو فالور دو فيريفيكاسيون دانتيغريتي. اذا عنده اسم ديالو هاد البلوك هذا سميتو فالور دو فيريفيكاسيون دانتيغريتي، يعني كيشوفو ديك الانتيغريتي واش هادوك لي دوني لي دايزين في لونطيت ديال لادريس اي بي واش هما فريمون انتيغري اترافيغ ريزو ولا لا. عندنا لا بروتيكسيون كونتر لو روفي سوفيكو grâce à un numéro de séquence. Un numéro séquence اش كيدير؟ دونك كيكونطرولي لي باكي او لي دوني في حالة ما لا ترفضو. بروتوكول او اس بي انكابسيلاسيون سيكوريتي ديال لي باكي. دونك هاد البروتوكول اش كيقدر يدير؟ ياسيري سيرفيس ولا بليزيور سيرفيس. من بين هاد لي سيرفيس اللي كنتكلموا عليهم بطبيعة الحال دائما كنتكلموا على لا كونفيدونسياليتي، يعني بروتيكسيون لي دوني، يعني تكون عندنا واحد السريه لوغين والمود باس كونتر لاناليز ديال الترافيك، يعني لي دوني دايزين في الريزو بين السيرفور
حتى البيسي كليون، ولكن هاد لي دوني خاصهم يكونوا كونفيدونسيال، يعني مش شافرين بعضو بين مود باس، يعني ما خاص واخا يدوزو في لاتونيل ميتاناليزاوش من الترافيك لي ديس في التونيل. سي اون تيزو مود تونيل، يعني الا كنا كنستعملو لا تونيل حنا بيان سيغ مود تونيل خاص يكونوا لي دوني مسيكوريزين و كومبريسين لانتيغريتي ديال لي دوني. دونك هنا لانتيغريتي ديال لي دوني قالنا لي دوني ما خاصهمش يكونوا مضيفين من سيرفور ا حتى سيرفور بي. هنا لونوتيفيكاسيون دو لوريجين دي دوني، هنا كونفيرماسيون لوريجين دي دوني. هنا كاين نقطة أساسية مهمة هي ديال هذا كتمحور على هذا الدرس هذا، هي لا جيستيون دي كلي، يعني لي كلي لي شونج بين سيسيون بين السيرفور و بين بيسي كليون بوغ اي بي سوك كلي دو سيسيون. دونك هادو هما لي ميكانيزم بروتوكول اي بي سوك، هما لي ميكانيزم هما هادو. عندنا إيزاك بي يعني بروتوكول دو جيستيون دي كلي على الانترنت، وهذا الانترنت كي اكشانج، يعني هذا بروتوكول خاص بالإشانج ديال لي كلي دو سيسيون. إلا فهمتو هادو، إلا تفهمو هادو الإخوان فهمتوهم بأنهم هادو هما لي بروتوكول ريسبونسابل ليشانج دو دي كلي دو سيسيون، يعني او نيفو مونديال في الانترنت بين سيرفور و بين بيسي كليون. وهادو كيكونو في مود تونيل، يعني اللي كيستعمل بروتوكول اللي كيستعمل في بي ان بطبيعة الحال كيأكسيدي للسيرفور في بي ان يعني اترافيغ تونيل اي بي سيكيور. ضروري من هادو غادي تستخدمهم، يعني ليشونج سيسيون. هنا عندنا نتكلمو على البروتوكول انترنت كي اكسشينج. اش كيدير؟ كيابليكينا لا بوليتيك دو سيكوريتي، يعني بور بروتيجي لا كومونيكاسيون يعني التونيل. هنا ليشونج دو كلي دير فيه المان، هنا دير فيه المان كنتكلمو على اريزا و اس اش ا و اس اش 2 و الاريزا ا او اس. هادو كاملين هادو لي فونكسيون دو هاشاج و الغوريثم دو شيفرونمون. نيغوسياسيون دي اس ا بور اي بي سي، نيغوسياسيون يعني اس ا اللي كاينه في روتور ا مع اس ا اللي روتور بي، كتكون بيناتهم نيغوسياسيون، كيكون طرافاي اون باراليل بين اس ا و بين بروتوكول اي بي سيكيور باش كتكون التونيل مسيكوريزي. دونك كيتيليز هاد البروتوكول. اش كيديرو؟ اذا كان قلنا البروتوكول هذا كيجيري لي كلي بين الانترنت و بين السيرفورات. اون بروتوكول او كلي هذا مبازي في دي في هيلمان. دونك لوبجيكتيف هو كيفتح لنا واحد نيغوسياسيون ديال اس ا سيكوريتي اوتوماتيك. يعني هذا البروتوكول يعني كيعطينا دو فاز. الفاز الاولى كيفتح لنا واحد جوج لي كانو انا سيكوريزين بين يعني دو اكستريميتي، يعني بين روتور مع روتور او سيرفور مع الروتور، يعني دوز اكستريميتي او دوز اونتيتي. هنا اسوسياسيون إذا سيكوريزي، نيغوسياسيون دي بارامتر إذا ميثود دونتيفيكاسيون، يعني لودونتيفيكاسيون دي كليون يعني بي سي كليون و لوتيليزاتور، l'algorithme de chiffrement, l'échange de clés de session entre client et serveur, IPsec, négociation dans le canal ExaCam sécurisé, donc négociation des paramètres IPsec protocole de sécurité. Donc les paramètres de l'IPsec هو protocole sécurité في l'algorithme de chiffrement et clé utilisé pour l'authentification et chiffrement des données. هادو هما لي بارامتر ديال اي بي سيكيور. اش فيه بروتوكول شنو بروتوكول دو سيكوريتي هو l'algorithme de chiffrement et clé utilisé pour l'authentification et chiffrement de données. Donc هنا بروتوكول هنا ExaCAMB مانجمنت بروتوكول انترنت سيكوريتي اسوسيشن. دونك بروتوكول اش كيدير؟ كيجينيري يعني كيديليفري les clés pour la négociation et l'échange des clés.
Donc في جوج لي فاس la négociation entre communication l'échange de clés identification يعني دائما بين السيرفور والكليون. عندنا négociation SA يعني négociation بين deux entités يعني بين routeur A و routeur B. Donc pour les besoins de change de clés fonction cryptographie. Les fonctions cryptographie هي des fonctions cryptographie. ما عندنا ال RSA ال HMAC SHA SH2 MD5 utilisé et protocole utilisé par Internet Exchange. B. L'échange de clés secret. Donc le secret, le protocole de SDOS. L'identification mutuelle entre deux entités. يعني هنا l'identification متبادلة يعني بين السيرفور مع الكليون. بيرجم كاين بيناتهم identification mutuelle يعني متبادلة يعني مسيكيريزي. الفاز الثانية négociation des associations de sécurité SA utilisées dans les échanges sécurisés IP intérieur. هنا المرحلة ديال l'établissement des connexions. دابا كنتكلمو على مرحلة ديال ربط الاتصال يعني بين الروتور A par exemple الروتور B. سوا هذا روتور A سوا هذا روتور B. دونك هنايا كاينه واحد اس اي كيف ما كنشوفوا عندنا هذا بروتوكول انترنت كي اكسشينج وهذا بروتوكول اي بي سيكور او بروتوكول دو تونيل. هذا بروتوكول دو تونيل بيان سيغ هو اللي كيدير لنا مود ترونسبور ديال لي دوني. هاد مود ترونسبور ديال لي دوني محتاج هاد البروتوكول. كاينه واحد لاسوسياسيون محاضرات بينهم مع هذا الانترنت كي اكسشينج اللي كيأثر لنا الشونجمون ليشونج ديال لي تو سيسيون بين روتور كاينه سيسيون. ودونك هاد لي دوني باش غيمشيو هنا فهاد لا تونيل خاصهم نكونو غاديين سيكيريزين بهاد البروتوكول اللي كاين هذا انترنت كيكشنج و لي زالغوريثم دو شيفرونمون. كيف ما كنلاحظوا ايطابليسمون اي كا او اس ا فاز 1 هذا الفاز 2 في ايطابليسمون اي بي سي كي اس ا 2. دونك لونفوا دي دوني بروتيجي يعني اون باراليل جوج يعني هاد البروتوكول بجوج لي دوني سيتادير يمشيو لي دوني بروتيجي من الترافيك اللي كاين في الريزو. دونك هنا اي كا اسير ليشونج دو بيسيسيون اون باراليل لو بروتوكول توني الاي بي سي. دونك لوبجيكتيف اونفو دي دوني بروتيجي entre deux routeurs ولا بين روتور وبين سيرفور. دونك هنا كومون اي بي سي كيوتيليز انترنت كي اكسشينج. عندنا روتور ا هذه سيتياسيون ثانيه هذا كوم ان اكزامبل روتور ا روتور بي. دونك كاينه تونيل هادي بيناتهم اي بي سيكيور زائد كاين واحد الاسوسياسيون هنايا اس ا اسوسياسيون سيكوريتي بين اي بي سي وبين هاد بروتوكول انترنت كي اكسشينج. دونك كاين هنا تونيل. التونيل هنا ا vous envoyez vers B. donc غادي يصيفط شي حاجه لي دوني للبي. الانترنت كي هذا البروتوكول كي كومونس نيغوسياسيون مع بي يعني كيصيفط ميساج باغ اكزومبل دو تيست او لو كومونيكاسيون مع روتور بي. دونك هنايا نيغوسياسيون دازت كامله مزيان. ا و بي هما بجوجهم دي زين في التونيل كيتواصلوا بيناتهم. ا و بي بجوجهم عندهم الاس ا ايطابلي مزيان. الاس ا يعني كومونيكاسيون بين الاي بي سيكور والاي كا اي دي كومونيكاسيون بروتيجي. دونك لي باكي هنايا غيمشيو مسيكيريزين محميين من لي ترافيك بطريقه محميه يعني بالاس ا بهذيك لاسوسياسيون بين اي كا او والاي بي سيكيور. دونك هنايا نشوفو الميكانيزم اي بي سيكوريتي اسوسياسيون. ميكانيزم اي بي سيكوريتي اي سيكوريتي اسوسياسيون الميكانيزم ديالهم. دونك une relation entre les entités pour utiliser les services de sécurité. Donc le mécanisme de relation بين البروتوكول اي بي سيكوريتي وبين الاس ا
هي هادي بين كتحمل لنا دو زونتيتي، يعني بين روتور و روتور او بين سيرفور مع روتور، يعني كتقدم لنا الخدمه ديال لا سيرفيس دو سيكوريتي. chaque connexion simple porte le service pour un trafic. كل كونيكسيون بين الهوست A والهوست B يعني دي زعما الباسريل هنايا كتكون واحد الاسوسياسيون بين البروتوكول اي بي سيك هنا باغ اكزومبل البروتوكول اي بي سيك هو هذا مود تونيل و الاس ا كاينه اسوسياسيون اللي كتضمن لنا sécurité contre le trafic. Un trafic bidirectionnel demande un SA dans chaque direction. كاين ترافيك يعني دايز بديريكسيون يعني دو اتجاهين، من الاتجاه الاول هو هذا والاتجاه الثاني هنا غادي جاي، دونك هاك الترافيك بديريكسيونيل دوموند ان اس ا بور شاك ديريكسيون. Le service de sécurité est produit par AH avant OSP. Donc service de sécurité يعني l'entête ديال l'adresse IP و l'encapsule ديال الباكي. Un SA est identifié par SPE, adresse IP destination, identificateur de protocole de sécurité AH ou OSP. Les modes de fonctionnement protocole IPsec, donc mode fait mode transport, يعني transport les données, mode de tunnel, mode transport ou insertion transport entre TCP et IP. Donc نقل أو transporter les données bien sûr le protocole TCP et IP, pas de masquage d'adresse, facile de mise en œuvre, sécurité d'échange entre deux utilisateurs. Mode tunnel يعني mode tunnel هنا tunnel communication sécurisée en insertion après IP et encapsulé des datagrammes IP dans d'autres datagrammes IP, masquage d'adresse, sécurité lien par lien les segments du réseau يعني كيسيكوريزي لنا كاع لي سيغمون ديال الريزو اللي كاينين في الريزو. utilise comme au moins deux extrémités يعني deux extrémités يعني deux entités بين الروتور والروتور البيسي والروتور دي بيسيك سو compense comme une passerelle. donc هنا البيسيك هنا كيتصرف comme une passerelle. Non, IPsec mode tunnel يعني seulement les données هنايا sont chiffrées. implémentation CRP يعني les données دوزو bien sûr على l'adresse IP هي اللي باش يكومونيكي بيسي مع بيسي مع الروتور. لا تريتمون سبيسيال يعني هنا الكاليتي سيرفيس ميلتيكاست يتيليزي بو بروتوكول tunnel. كما كنلاحظو مود ترونسبور بيان سور عندنا تونيل هنا لي دوني ترونسبور باغ بروتوكول اي بي سيكيور. هنا لي دوني بيان سور مشيفرين مي دوا انكريبتي. l'architecture اي بي سيكيور مود ترونسبور. اذا هنا عندنا مود ترونسبور بين جوج لي سيرفور او جوج بي سي اس في الريزو. عندنا هنا الباسريل وهنا كاينه لا تونيل السيكوريتي اسوسياسيون هنا بين مع البروتوكول اي بي سيك. دونك لي دوني هنا ليزين اودونتيفي مشيفرين بين هوست مع الهوست. دونك البروتوكول اللي كونكابسيلي اللي باكي اودونتيفيها ومشيفرين لي دوني هنايا لي دوني ترونسبورتي بروتوكول تي سي بي اي بي. mode tunnel le diagramme IP complément chiffré يعني le diagramme complément chiffré implémenté sur l'IP produit plus de sécurité idéal pour VPN. donc protocole IPsec هو protocole idéal يعني مناسب لل VPN. هنا l'architecture IPsec tunnel mode. donc كما كنلاحظوا هنا الهوست باغ اكزومبل الهوست بي مود تونيل. هنا عندنا الاس هي سيكوريتي اسوسياسيون مع البروتوكول هو هذا البروتوكول اي بي سيك اللي مأثر لنا هاد التونيل. دونك لي دوني كيدوزو انكريبتي اي اودونتيفي.
دونك لا كومبينيزون هنايا دي اس ا بين روتور او روتور بي هنا مود ترونسبور، يعني دائما تنتكلمو على مود ترونسبور يعني عندنا تونيل. اس ا بين روتور او روتور بي هنا تونيل مود، يعني كاين هنايا لي دوني دي زي مسيكيريزين بيان سور لي دوني مسيكيريزين و مود ترونسبور ديالهم باش يجين يعني بلادريس اي بي. لونطيت ديال لادريس اي بي هو ال اش اودنتيفيكاسيون هيدر و بروتوكول لونكابسول ديال لي باكي. الى هنا انتهت الفيديو، كنتمنى راكم استفدتوا معنا في الفيديو هذا. سأضع لكم رقم إشارتكم بريد إلكتروني أسفل الفيديو لمن يريد هذا الفيديو باوربوينت. إذا ما أعجبكم هذا الفيديو فلا تترددوا في الاشتراك في القناة لدعم القناة، وما تنسوش تضغطوا على زر على الجرس ليصلكم جديد فيديوهات من هناك المزيد من الفيديوهات. إن شاء الله سنقوم بإنشاء صناعة فيديوهات أخرى في لا سيكوريتي انفورماتيك. والسلام عليكم.